ٻیٹھے حسین دے برابر آیا۔ شبیر آہدے، ہݨ ڳل کر، کے آکھݨے؟ نکے نکے ہتھ پیو دے چہرے تے رکھے نا، رو رو کے آہدی ہے، وے سوہݨے اکبر دا بابا، وے علی اصغر دا بابا، وے معصومہ دا بابا، وے عالیہ دا بھرا، وے سخی سجاد دا بابا، میں شوق اکبر دی ہائیو شادی دا، میں پیدل ٹردی۔ چلا جاواں، چلا جاواں۔ ہݨ اجازت ݙے ݙیوے، میں اتھائیں منبر جواب تے چھوڑدا پیاں۔ شبیر آہدے اپݨی سݨائی ہے، او وی تہاݙے حکم تے، نہیں تے میں پہلے ہی چھوڑ ݙیواں ہا۔ توڑ تائیں اگر ماتمی ہتھ جواناں دے تیار نے، او جوان دا میں گلہ کرساں اکبر دے بابے اڳے، جیڑھا ہتھ رکھدا ہووے تے ماتم نہ کرے۔ شبیر آہدے اپݨیاں سݨائیاں نی، غریب پیو دی بھلا کوئی نہ سݨسے۔ آہدی ہے میں تاں 26 رجب دی لوندی ودی ہاں، میرے نال وی کوئی ڳلاں کرے ہا۔ حسین آہدے میں قسم ہے ماں دی، ہائیو چادر دی، جݙاں اکبر نوں پرنیساں آدم توں گھن کے۔ 30 سیکنڈ مینوں سݨو، 30 سیکنڈ مینوں سݨو، اوہدے بعد میں منع نہ کرساں، جیویں دل آکھی اوویں ماتم کریں، میں منبر چھوڑݨ لڳا۔ مینوں قسم ہے ماں دی چادر دی، ہو جݙاں اکبر نوں پرنیساں آدم توں، کوئی نکی شادی تے نہیں نا، ہوئے آدم توں گھن کے نانے تائیں ایہدے کول جانجی ٻلویساں۔ ہک واری تریجھی لائن پڑھ کے وت رکداں تے وت اڳاں پڑھاں۔ شبیر آہدے میں در ویکھ، دھی اتے ݙٹھا ہے۔ حسین آہدے ہنجوں پونجھ، دھی عین پونجھے نا، اکھیں صاف ہوئیاں۔ شبیر آہدے وعدہ ہویا جݙاں جنج چڑھسی علی اکبر دی، ہو تینوں معجزے نال۔ 30 سیکنڈ، 30 سیکنڈ، گیٹ تائیں کھلوتے ماتمی، 30 سیکنڈ، رضا بھائی آخری 30 سیکنڈ ٻہوے آئے، میں وت ویݨ ایہو کرداں شہباز، لیکن ترلا پیا کرداں، میں اس بندے نوں شیعہ نہیں مندا بزرگو، جیڑھا ہتھ رکھدا ہووے تے اس درد تے ماتم نہ کرے۔ حسین آہدا ہے، او جݙاں جنج چڑھسی، ہک واری ساہی کڈھ، ہتھ روک، آخری سطر سݨ تے میں جاواں۔ او جݙاں جنج چڑھسی علی اکبر دی، تینوں معجزے نال، او تینوں معجزے نال وکھیساں۔ او شیعو، شبیر قابو کر کے دھی نوں ہاں نال لایا ہے۔ آہدے حوصلے نال سݨیں، جݙاں بھیݨ بھرا دوویں مل لیسو تاں ہتھ برچھی یا حسین۔ او جݙاں بھیݨ بھرا، ہݨ ماتم دا پرسہ، او جݙاں بھیݨ بھرا دوویں مل لیسو تاں ہتھ برچھی، گھوڑے ٹر پئے، توڑ تائیں ماتم کریں۔ دھی نال بھڄدی ودی ہے تے رو رو کے آہدی ہے، میں شوق اکبر دی ہائیو شادی دا، او میں پیدل ٹردی۔ حسین آہدے جݙاں بھیݨ بھرا۔ توڑ تائیں اگر کردے ہو ماتم، توڑ تائیں کردے ہو ماتم، جیویں ماتم کریندا ہے محرم آلا، اونج کردے ہو تاں میں پڑھ ݙینا۔ نال بھڄدی ودی ہے تے رو رو کے آہدی ہے، میں شوق اکبر دی ہائیو شادی دا، وے بابا پیدل ٹردی، وے بابا پیدل ٹردی۔ شبیر گھوڑے توں منہ پھیریا ہے تے رو رو کے آہدے، جݙاں بھیݨ بھرا دوویں مل لیسو، ہو تاں ہتھ برچھی۔ دھی آہدی ہے، میں شوق اکبر دی۔ ہے۔